تمرین 9. Exercise 9. بشنوید و تکرار کنید. Listen and repeat. ای ای ی ی این این شیر شیر سینی سینی یک یک یاری یاری یعنی یعنی سعی سعی ایراد ایراد آزادی آزادی ج ج ایجاد ایجاد جواب جواب آج آج جیب جیب جوراب جوراب چ چ چیز چیز بیچاره بیچاره قارچ قارچ پیچ پیچ هیچ چیز هیچ چیز ای ای ایوان میدان میدان حیوان حیوان نی نی خار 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 خیش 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 میخ میخ سوراخ سوراخ خیلی خیلی خیس